چوئين. او ڪجانء نه ڪن لاٽار، مون کي ٻڌايو آ ڏاتر ته آهيان مان بيمار. اهڙي تهڙي ڳالهه جو کڻان نه دل تي بار، متان هڪ ئي ڌڪ هليو وڃين پرين ٻئي پار. اڙي پوء نه ڪڍجان پار، تون موئي پڄاڻان مهر جي. پرين او پرين او پرين، پرين تنهنجي پاڙي ۾ مون کي ملي هئي دعوت، سڀئي ڪم سيڙائي ڪئي سڄڻ مون سنبت. سج بيٺي ئي اچي پهتس پرينء تي، کاڌي پيتي جي رند نه هئي ذرو ضرورت، سوچيم ته ڪو ماڻهو ملي ڪيان ميڙ منٿ ته اچڻ جو اطلاع ملي من سڄڻ کي ستت. ماڻهو هڪ مليو به ۽ هنيائين سيني تي هٿ، پئي ٻول ٻڌايائين ته حاضر ڪبو صحت. پر صبح جا ٿيا ست دا موٽيو ڪين مهر چوي. موٽيو ڪين مهر چوي. ها سڄڻ سڄي رات پي ڪيم انتظار. نڪي ماڻهو موٽيو نه ڪا خبر چار. آئون ان آسري تي ته اجهو ٿو اچي يار. سنجهي ستس منهن ڪري ته ٿورو ٿم بخار. پوء سڀني چيو ته آرام ڪر. ڀلا صبح ڪبي گفتار. هو پر مون کي ننڊ ڪٿي هئي ۽ ڪٿي هو قرار. سڄي رات سنڀار مون کي مهر هئي محبوب جي. اچي اچي او پرين مون ته گسائي ڇڏيا گس. ڪڏهن ڪٿ ڪڏهن ڪٿ ڏين تنهنجا ڏس. مون ته ملڻ لئه ڪيا وڏا آهن وس. پوء به ڪرين پيو ڪاوڙون توکي جان به هجي جس. اڙي ڏينهن ته نٿو شابس رهندو ميارون ڏينهن مهر تي. دلبر جي ديدار لئه ادا وڏا وس ڪيم. الله جي پيارن تي وڃي پڙ باسيم. صدقا ٻيا به گهڻا ٻچڙن جا به ڏنم. تڏهن به ڏسي ڪين سگهيم ڙي مهر منهن محبوب جو. جيڪي جيڪي شعر اوهان چيا ڪوشش ڪندس اهي ڀلا جي ٻيا به اچي ويا تڏهن به ڳالهه ساڳي آهي باقي شعر توکي ٻڌايان. اڄ به تنهنجي ڳوٺ کان آئون جڏهن ٿو لنگهان صفا وات سڪيو وڃي ۽ نه حوصلي منجهه رهان يا ته سڏڪيو دل پوي ۽ زارو زار روان. ڪنهن تازي ڦٽ جيان جهريو جيء مهر پوي. اسين ڇورا ٻار آن اڳيان پويان ڪير. هڪ آسرو الله ۾ ٻيو تو ۾ هو هڪ يار. دلبر تو به ڌڪي ڇڏيو ته اچ نه هتي بيهار. پوء ته دعائون ڏيندي دلدار اڄ مهر موٽيئي ماڳ تي. پرين تنهنجي شهر ۾ آيس تنهنجي ڪاڻ. ٻيو نه ڪو ڪم ڪار هو نڪي وٺڻو هو ٻج ڀاڻ. مون چيو محبوب ڏسان من لهي من مان ڌاڻ، پر توکي جو نياپو مليو ته تو فرمايو پاڻ، اڙي چئوس هتان هليو وڃي هاڻي ئي جو هاڻ، پوء ته سڄڻ سورن ساڻ اڄ مهر موٽڻ جي ڪئي. مهر کي ڇو پيا ٻڌن ماڻهو؟ ڀاء افتخار اصل ۾ 25 سال ٿي چڪا آهن محب جو منهن نه ڏٺو. وڇوڙي جي جنهن کي خبر هوندي ان کي خبر هوندي جنهن کان جاني وڇڙيو هجي. اڄڪلهه ٻه ڏينهن وڇڙجي ٿو وساري ڇڏجي ٿو. پر ربائي چيو آهي اڄ به مون کي اها ئي ياد آهي ڪيئن. ڪا خبر به اٿئي زندگي ڪيتري. زندگيء جي اجل پيو ڪري مخبري. شهر تنهنجو ته مون لئه مڪو آ پرين، تنهنجو ديدار مون لئه حج اڪبري. ڪا خبر به اٿئي زندگي ڪيتري، اوچتو منهن ڪرين ڪين، ساهه ويساهه تو تي ڪيان ڪيترو. اوچتو منهن ڪرين ڪين، موٽين وري ڪا خبر به اٿئي زندگي ڪيتري. سال 25 پورا ٿي ويا اڻ ڏٺي. پر ڊٻائي محبت اڃا اڳ ڀري. سڄڻ منهنجي اکڙين کان تون ڪيڏو آهين پري. سڪ جي سٽون ساهه کي ته ڄڻ ٿو دم نڪري. ڪم ڪار ڇڏي اڌ ۾ ئي اچان پنڌ ڪري ته منهن ڏسان محبوب جو من ڪو هيانء ٺري. پر درشن سوا ديوانو پيو واپس ڳوٺ وري. اڙي توکي به خبر ڪانه پوي ته ڪو جهوريء ۾ پيو جهري. سڄڻ توکي ساريان سو ٿڌا ساهه ڀري. مهر وڃي مسيت ۾ پيو روئي دعائون گهري. ته رب ڪو ڪرم ڪري ادا منهن ڏسان محبوب جو. ظلم ته ڏسو هڪ درشن لاء سڪان ٿو ظلم ته ڏسو. فقير پٺاڻ ڪيئي راڄ ڏسن پيا. اڙي رڳو منهنجي ڏسڻ تي اعتراض ڪن پيا ظلم ته ڏسو. سور ئي سور آهن سائو نه سنڌ آ. 25 سال ٿي ويا ديدار بند آ ظلم ته ڏسو. چوان ٿو قرآن تي هٿ ڪونه لائبو ڏسبو پري کان هڪ اکر نه ڳالهائبو پر ظلم ته ڏسو. هڪ درشن لاء سڪان. هو به چون ٿا جواني ويو کائي. اڇو مٿو اڇي ڏاڙهي منهنجي به ڊٻائي. هڪ درشن لاء سڪان پيو ظلم ته ڏسو. او عجيب مان اڌ ماڻهو ملي سڄو سور سڙيو ماڻهو الائي توسان اوچتو منهنجو ڪيئن آ من اڙيو ماڻهو پڙهن سبحان الله مون ته تنهنجو نانء پڙهيو. اڙي تو جي دران تڙيو ته مان نه بچندس مهر چوي. ايڏيون عاجز صاحب ڪنهن دانهون الائون ويٺي ٻڌيون ته ڪنهن پاسي ۾ دوست چيس حڪم ڪر آئون ٿو تنهنجو ميسيج پهچايان توکي محبوب سان ملايان پيو. چيائين ڊريس سمجهايان پيو سولي آ. ڪيئن عرض ڪيائين دوستن جي فرمائش آهي راضي ڪيو هڪڙي گيت جي. زيبائي جو اهو هڪڙو گيت هلندو هو. وتي ڪوهه پري، هتئون وڻ وڻڪار وٿئي. مهر جي ڳوٺ کان محبوب جو ڳوٺ ٻه ٽي ڪوهه ئي ٿيندو. ادي عاجز کي خبر پئي آ. ٻه ٽي ڪوهه پري، هتئون وڻ وڻڪار اٿئي. واهه ڪنڌيء تي ڳوٺ، اهو پڪو پارو اٿئي. سنهڙو سهڻو سانورو، ادا منهنجو يار اٿئي. بيهي در تي ٻاهر هو ڪندو انتظار اٿئي. اڙي جيئن دلدار ملئي، قاصد نالي رب جي هي منهنجو بار اٿئي. اڙي جيئن دلدار ملئي، چئجانس ته مهر مري ويندي. مون کي سوچ سور ڏجاڻي مون کي سوچ سور ڏجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان. مون کي سوچ سور ڏجاڻي مون کي سوچ سور ڏجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان. تو ۾ ساهه وٺن سا خبر اٿئي تو ۾ ساهه. تو ۾ ساهه وٺن سا خبر اٿئي بي وفائي تو تي اگر ڪئي بي وفائي تو تي اگر ڪئي منهن موئي اچي ڏسجان ري منهن موئي اچي ڏسجان مان دل جو هزار درد لڪائي ڇڏياسين جيء اندر، ڏناسين ٽهڪ دنيا سان رناسين جيء اندر. مون جنهن کي چاهيو ڊٻائي اهو مون کي نه مليو نه مليو. خدا گواهه انهن جا رهياسين جيء اندر. تون ميسان اٿم سا خبر اٿئي بيوفائي تو جي اگر ڪئي بيوفائي تو جي اگر ڪئي منهن موئي اچي ڏسجان منهن موئي اچي ڏسجان مان دل جو مريض آهيان دل جو مريض آهيان مونکي سوچ سور ڏجان ڇوٽو مونکي سوچ سور ڏجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان. مهرباني. هتي عمرين جو نه حساب هتي عمرين هتي عمرين جو نه حساب ڏاڍو دل جو سور خراب ڏاڍو دل جو سور خراب ڪنهن جي چين ڇني ڇڏجان ري ڪنهن جي چين ڇني ڇڏجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان. منهنجو ڪونهي ڪو هي واهي منهنجو ڪونهي منهنجو ڪونهي ڪو هي واهي اٿئي ڇورو ٻار ڊٻائي اٿئي ڇورو مهر ڊٻائي مون کي پاڻ پري نه ڪجاڻي مون کي پاڻ پري نه لوڪ سڄو وسري شال م وسرين تون اهو مطلب مون شل پاڻ پاسي نه ڪري مون کي پاڻ پري نه ڪجاڻي مون کي پاڻ پري نه ڪجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان ٿي ويو مريض آهيان.